السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ صحيحتكم لاباس؟ اليوم جيت لكم ان شاء الله بواحد الفيديو اللي شحال هادي وانا كنحاول انني نصاوبها، واعوام واعوام ما كانتش كتصدق لي. ودابا لقيت واحد الطريقه اللي ممتازه اللي كتجي بحال داكشي اللي في لي ريستورون، الا وهي لا بيتزا. لا بيتزا اللي فريمون خصها تكون عندها واحد المذاق، واحد لا كولور، واحد العين كتاكل وكل شيء كياكل. واليوم لقيت واحد الطريقه كما شفتوا عندنا لا فارين بواحد الطريقه اللي هي روعه. دونك غادي نهضر لكم اليوم باللغه الفرنسيه وباللغه العربيه، لان بزاف اللي طلبوا مني باش نستعمل اللغات لحقاش كيبغيو ياخذوا لا روسيت. اون 300 غرام دو فارين تيب 45، 200 غرام دو سمول اكسترا فين. دونك كما قلنا عندنا 300 غرام ديال الطحين و200 غرام ديال الفينو صفر، لي هذاك الفينو، هذاك الصفر، الزرع الصفر، ليكسترا فان. عندنا 300 مليلتر ديال الماء، عندنا معلقه كبيره ديال السكر مخلطه مع 15 غرام ديال الخميره، كنخلطوها مزيان وكنخليوها بجنب باش كتطلق لنا ديك الخميره. وعندنا معلقه صغيره ديال الملحه، ومعها شويه ديال الزعتر وشويه ديال البازيليك، يعني الزعتر والبازilic. Je répète, nous avons 300 millilitres d'eau, nous avons une grande cuillère de sucre avec 15 grammes de levure de boulanger, et nous avons une grande cuillère de sel, une petite cuillère pardon, de sel avec un peu de thym et avec un peu de basilic. كما شفتوا الماء خصو يكون دافي، والخميره خصها تكون طالقه شويه، يعني طالقه مع بعضياتها في السكر. Donc, nous allons prendre les ingrédients un par un et on va essayer de les mélanger. Donc, on commence par la farine. On met d'abord la farine. C'est de type 45, je précise. La farine, on rajoute la semoule. Donc, زدنا هنا الطحين وزدنا la semoule. وغادي نزيدو عليهم الملحة والزعتر. Nous avons rajouté aussi le sel avec le thym et le basilic. غادي نزيدو عليهم الماء. Nous allons rajouter aussi les 300 petit à petit, les 300 millilitres d'eau, et on commence à mélanger. Et au même temps, nous allons rajouter le sel, la farine, la levure, pardon, et nous allons pétrir pendant 10 minutes avec une vitesse moyenne. Donc là, comme vous avez vu, زدنا الخميره وغادي نزيدو الملحه. انا بالطبع كما كنضيعش هذيك الخميره كامله كندير كلشي، وغنخليوهم هادشي كامل، غنخليوه يتعجن لمده 10 دقائق. وكنزيدو الماء بتيتا بتي كما كتشوفوا. انا كنحاول ناخذ كاع ديك الخميره اللي بقات لاصقه ليا في ديك سميتو، يعني مهم انني لي 15 غرام يكونوا صافي. هذا هو الحد ديال الماء، وكنخليو هادشي كامل يتعجن مزيان على واحد الفيتاس موين، يعني على واحد الجهد ديال الغوبو يكون معتدل، ما يكونش مجهد بزاف وما يكونش عاوتاني قليل بزاف، يعني ديك لا فيتاس 4 5. Donc nous allons laisser tout ça pétrir pendant 10 minutes, comme j'ai dit, à vitesse moyenne entre 4 et 5 pendant 10 minutes. Et après on prend nous allons prendre la pâte et on la laisse dans un bol pendant 1 à 12 heures. Donc là, pendant que ça tourne, il ne faut pas oublier de rajouter 2 grandes cuillères à soupe. Je la laisse travailler pendant tout 9 minutes et demie à peu près. Et vers la dernière minute, on rajoute 2 grandes cuillères à soupe, comme vous voyez. زدنا 2 معالق ديال الزيت البلديه، حتى دازت واحد 9 دقائق هكاك. ضروري انا كنعطيكم داكشي بالتدقيق، يعني حسبت لكم داكشي كامل بالتدقيق باش تجيكم ناجحه، وباش ما تضيعوا حتى شي مرحله ولا حتى شي ايطاب من المراحل ديال العجينه. غتقولوا بانني كنهضر هضره بزاف وبان سميتو، ولكن كنحاول نشرح باش تنجح لكم لاباط وباش تجيكم فريمون ايغي لاباط، باش تجيكم دايره. دونك nous allons mettre la pâte dans un bol ou un récipient, peu importe. On a met un peu d'huile dans les mains et nous allons prendre la pâte et la laisser se reposer pendant entre 1 heure et 2 heures. Moi franchement, personnellement, je la laisse pendant 2 heures. Pendant 12 heures,
et après, je vous montrerai comment on fait après. Donc pendant ces 12 heures-là, on la laisse se reposer et on voilà, comme vous voyez. دونك كيما قلت لكم غنخليوها في هذاك الغيسيبيون في هذاك الزلافه لمده ساعه اونتر ما بين ساعه وحتى لساعتين. سمحوا لي قبيله كنقول البازيليك هو الحبق، شويه ديال الحبق. البازيليك هو الحبق. كنخليوها لمده ساعتين. انا شخصيا كنخليها لمده ساعتين، كنغطيو عليها بالبلاستيك وكنديروا عليها واحد الزيف وكنخليوها في بلاصه سخونه حتى كتخمر وتطلع مزيان. علاش كندير الزيت في الاخر؟ باش ما كتلصقش ليا في الميكا وكيبقى ليا النص ديال لاباط في الميكا. هذاك الشيء علاش كنخلي الزيت، وباش ان العجينه كتعجن مزيان، كتدلك مزيان مزيان مزيان. Comme j'ai dit, je prends la pâte. J'essaie de faire vite pour ne pas vous faire perdre du temps. Donc, je prends la pâte, je la coupe en trois. J'essaie de les laisser se reposer pendant 10 minutes. Je l'étale sans rouleau. Attention, il ne faut pas faire du rouleau. Il ne faut pas utiliser le rouleau pour la pâte à pizza. Et je prends 2 cuillères de tartare à l'ail et je prends 2 cuillères de crème fraîche. Si vous n'avez pas de tartare, vous pouvez le remplacer avec un peu d'ail dans la crème fraîche et une cuillère de fromage blanc. جو ريبيت، يعني كما قلت لكم كناخذ لاباط كنقسمها لثلاثه ديال الكريات يعني متوازنه. كناخذ 2 معالق ديال لا كريم فريش مع 2 معالق ديال الطرطار كما شفتوا في الصوره. اللي ما عندوش الطرطار ياخذ داك الفرomage ويدير فيه الثومه، ولا الفرomage بلون ويدير فيه الثومه، معلقه ديال الفرomage بلون. اي كنزيد الموتزاريلا من الفوق، هذاك الفرماج خاص بالبيتزا. Et je rajoute un peu de fromage à pizza, c'est de la mozzarella en fait. Et je rajoute aussi un peu de thym, un peu de basilic. Donc كنزيد شويه ديال الزعتر وشويه ديال الحبق كما كتشوفوا في الصوره. وكنسرح. اللي السر هو انكم ما ديروش الرولو ما تخدموش، ديروا العجينه بشويه بشويه. Donc je rajoute aussi du poulet frais. Le blanc de poulet, moi je le cuis pas à l'avance parce que sinon ça devient sec après. Avec la pâte, il a le temps à cuire. De toute façon, il a le temps à cuire. Donc كما قلت كنزيد البلان صدر ديال الدجاج خضر، ما كنطيبوش لانه ملي كيطيب كيعاود يقصاح. وكندير بطاطا اللي مسلوقه ولا مفوره، انا كنفضلها مفوره في الماء نص تفويره وكنديرها فوق منه. Donc je rajoute de la pomme de terre cuite à la vapeur ou à l'eau avec un peu d'oignon coupé en tout petits morceaux parce que moi mes enfants n'aiment pas l'oignon quand on le voit. كنزيد شويه البصله مفرومه مزيان. انا بالنسبه لي ولادي ما كيحملوش البصله يشوفوها، دونك كنفرمها مزيان كتعطي واحد النكهه. وكنزيد الفرomage غابي من الفوق عاوتاني ديال الموتزاريلا. والسر الثاني هو البيضه اللي كندير في الوسط، كيجي روعه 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 روعه. كنحاولوا نفرقوها بواحد المعلقه. Comme ce que j'ai dit, moi je rajoute de la mozzarella là-dessus et je rajoute en même temps un œuf au milieu et j'essaie de le séparer petit à petit et je la laisse se reposer encore pendant 5 à 10 minutes, le temps que la pâte se repose. Et après, pareil, je fais avec l'autre pizza au saumon. La même chose, les mêmes ingrédients, thym, basilic, sauf l'œuf. Moi, je le mets pas. Vous voulez le mettre, vous pouvez le rajouter. Et je la laisse se reposer pendant 10 minutes sur une température au four 270 degrés à 250. Comme j'ai dit, alors c'est bon, c'est fini. Voilà, c'est celle avec le poulet, regardez. Et poulet tartare œuf. كما قلت لكم هذيك ديال الدجاج بالبطاطا وهذه ديال السومون. Et celle-ci c'est du saumon tartare et crème fraîche et pommes de terre. Et celle-là, je l'utilise moi avec des oignons qui sont visibles, avec un peu de poivron et un rouge vert, comme vous voyez. Elle est vraiment très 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 croustillante, sincèrement. Elle est super bonne celle-là. Celle-là, je l'ai utilisée pour moi et mon mari parce que les enfants n'aiment pas trop les légumes dans les pizzas. Donc celle-là, Made in Amel et Hicham. كما شفتوا دونك كنستعمل فيها شويه د الفلفله حمراء خضراء، وكندير معاهم شويه د البصله، كندير معاهم البيض كما هذيك، غير هذيك فيها شويه د الخضر. وخصوصا البنات اللي نصحكم احترموا الوقت ديال التخمار واحترموا الوقت ديال يعني في الاخر الا بقات هذيك 10 15 دقيقه بيد ما طابت البيتزا ما عليهاش. واحترموا الوقت ديال الفران، خص الفران يكون سخون مزيان يعني ما بين 250 و 270. مهم ها هما جاو رائعين. ils sont super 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 bonnes. J'aimerais bien
15 jours, on me dit vraiment Amel, on l'a essayé et c'est super bon. N'oubliez pas de faire j'aime et like pour la page afin que je puisse être là pour toujours. فوالا كوم سكو جي دي ما تنساوش ديروا لايك وجيم وما تنساوش تشاركوا مع اصدقاء ديالكم مع الاخوان ديالكم ونتمنى انكم تجربوها وتعطيني رايكم فيها لان فعلا روعه كما كتشوفوا انا راه باقا كنعاود نوريكم فريمون في لاباط راه روعه بحال ديال لي ريستورون سي كوم سيل دي ريستورون فريمون الي سوبر بون جات غزاله الله يعطيني الصحه المهم السلام عليكم الاخوان